السلام عليكم. هذه تتمة ديال لي شابيتر. وصلنا لشابيتر 19 ce qui leur arriva à Suriname et comment Candide fit connaissance avec Martin. ما حصل لهما في سورينام وكيف كونديد تعرف على مارتن. شابيتر 20 ce qui arriva sur mer à Candide et à Martin. ما حصل لكونديد ومارتن في البحر. شابيتر 21 Candide et Martin approchent des côtes de France et raisonnent. كونديد ومارتن يقتربان من سواحل فرنسا ويفكران. شابيتر 22 ce qui arriva en France à Candide et Martin. ما حصل في فرنسا لكونديد ومارتن. شابيتر 23 Candide et Martin vont sur les côtes d'Angleterre, ce qui les voit. كونديد ومارتن يذهبان إلى سواحل إنجلترا وما شاهداه. شابيتر 24 de Paquette et de frère Giroflée فيما يتعلق بباكيت وبالأب جيروفلي. شابيتر 25 visite chez le seigneur Pococurante noble vénitien. زيارة السيد بوكوكورانتي وهو بندقي نبيل. شابيتر 26 d'un souper que Candide et Martin firent avec 6 étrangères et qu'il était. العشاء الذي تناوله كونديد ومارتن مع 6 رجال غرباء وهوية هؤلاء الرجال. شابيتر 27 voyage de Candide à Constantinople. رحلة كونديد إلى القسطنطينية. شابيتر 28 ce qui arriva à Candide, à Cunégonde, à Pangloss, à Martin. ما حصل لكونديد كونيغوند وبانغلوس ومارتن. شابيتر 29 comment Candide retrouva Cunégonde et la vieille. كيف عثر كونديد على كونيغوند والعجوز. شابيتر 30 tout le monde est maintenant réuni. Candide et ses compagnons décident de cultiver le jardin. هذه هي النهاية. شابيتر 30 هي النهاية. صافي كيقرروا أنهم يغرسوا الجردة ويعيشوا كاملين تمايا مجموعين. لي بيرسوناج أو الشخصيات، كاينين بزاف ديال الشخصيات ولكن هادو هما لي بيرسوناج برينسيبو. كاين كونديد اللي هو ابن غير شرعي بين أخت لو بارون ورجل من الجوار وهو شاب رهيب في المشاعر والجسم. لو بارون هو مالك القصر خال كونديد. لا بارون هي زوجة لو بارون. كونيغوند فتاة ذات 17 سنة ابنة لو بارون. لو فيس دو بارون ابن لو بارون. بانغلوس فيلسوف القصر وهو متفائل جدا. نتمنى تكونوا فهمتوا هاد الرواية ديال كونديد. ولا عندكم شي سؤال خليوه ليا في لي كومونتير وإن شاء الله في الفيديو المقبل نحاول نشرح لكم Elle était une fois un vieux couple heureux. وبالنجاح للجميع إن شاء الله.